ഒരു മിനിറ്റ് നോക്കട്ടെ. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله ജൽ ജലാലുള്ള അസ്മാഉൽ ഹുസ്നയിലെ ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ഇന്ന് മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا يضيعون الصلاة ومما رزقناهم ينفقون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء. الله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فأنصرنا على القوم الكافرين.
لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. السلام عليكم. ജിന്ന് പള്ളിന്റെ മുമ്പിലുണ്ടോ? മസ്ജിദ് ജിന്നില്ലേ? അവിടെ ആൾക്കാർ ഉസ്താദന്മാരൊക്കെ ഉണ്ടാവുമല്ലോ. പള്ളിന്റെ മുമ്പിൽ ഞാനെല്ലാം لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. بسم الله
والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام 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 يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا قوي يا متين اكف شر الظالمين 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 أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا
الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلوي في موصوله وفروعه وكافة ساداتنا آل باعلوي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وأنبارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا حلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علوي الحداد باعلوي ووصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين. إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير
خير ولطف وعافية، وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير، وأن تتفضل علينا بكل خير، وأن تجعلنا من أهل الخير، وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير، وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبوس وضير، إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعت لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السد منا لا تهتك ستر عنا، وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا، وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا حي يا قيوم احيي القلوب تحيا، وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا، وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا، وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല നമ്മെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നാം ഓതിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മെ പരിപൂർണമായി എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളൊക്കെ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി നമ്മെ പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെയൊക്കെ മിസ്ലി സവാബ് മുത്തുനബിയുടെ ഹദറത്തിലേക്ക്, അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരികളൊക്കെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാര്, അതുപോലെ ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്ത് പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത്, അവരിൽ നിന്ന് നമ്മൾ ഇന്നൊക്കെ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് എല്ലാവരുടെയും ഖബറിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഇതിനൊക്കെ മിസ്ലി സവാബ് നൽകുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ, വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ബുർദയിൽ 10ാമത്തെ ഫസലാണ്. ഡ്യൂട്ടി ഉള്ളതുകൊണ്ട് നേരത്തെ ലൈവ് ഇട്ടത് മാത്രം.
بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه الحمد لله منشئ الخلق من عدمه ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحادث العميم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاهك بي إذا الكريم تحلى باسم منتقم مولاي صل وسلم دائما فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كالأمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والتف بعبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأهوال ينحزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأذن لصحب صلاة منك دائما
متين على النبي بمنحل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين لهم أهل التقى والنقى والحلم والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم مر النحد عذبا تلباني ريح صبا وأطرب العيس العيس بالنغم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عاشر الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واغفر واغفر إلهي لكل المسلمين بما يتلون في المسجد الأقصى وفي الحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بجاه من بيته في طيبة حرم واسمه قسم من عظم القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وهذه بردة المختار قد ختمت والحمد لله في بدء وفي ختم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم نبياتها قد أتت 60 مع 100 فرج بها كربنا يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد ارحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ അല്ലാഹു ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലി സവാബ് ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ് അതുപോലെ മനസ്സിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ
മുഴുവൻ ആളുകളുടെയും കുടുംബങ്ങളിൽ നിന്ന് അവരുമായി ബന്ധപ്പെട്ടവരിൽ നിന്ന് ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവരിൽ നിന്ന് ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തി ലൈക്ക് ചെയ്തവരിൽ നിന്ന് ഷെയർ ചെയ്തവരിൽ നിന്ന് പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവരിൽ നിന്ന് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ, ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ, എല്ലാവരും ഖബറിൽ റബ്ബേ ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ൽ സവാബ് നീ എത്തിക്കണേ അല്ലാഹുവേ. അഡ്മിന്റെ വാപ്പല്ലേ മരിച്ചത്, ആരോ കൂട്ടുകാരന്റെ വാപ്പല്ലേ. അള്ളാഹുവോടെ ഖബറിലേക്കൊക്കെ ഇതിന്റെ മിസ്ൽ സവാബിനെ എത്തിക്കണേ റഹ്മാനെ. മാതാപിതാക്കൾ മരിച്ചാടിന്റെ ദിവസം പറഞ്ഞവരുണ്ട് അള്ളാഹുവോടെ ഖബറിലേക്ക് റബ്ബ് ഇതിന്റെ എല്ലാം മിസ്ൽ സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്, ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹു മരണസമയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്, ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്, ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. അവസാനം ഞങ്ങൾ ഈ ലോകത്തോട് കൂടെ പറയുമ്പോൾ കരഞ്ഞുകൊണ്ടുവന്ന ഞങ്ങൾ പുഞ്ചിരിച്ചു കൊണ്ടുപോകുന്ന മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തില് അല്ലാഹുവേ ഒരുമിച്ച് കൂടിയ മുഴുവൻ ആളുകളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അള്ളാഹു ദുആ കൊണ്ട് പല വിഷയങ്ങൾ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്. അവിടെ നാടും വീടും സ്ഥലവും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും എല്ലാം അറിയുന്ന റബ്ബേ, എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്, മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. എല്ലാ വിഷമങ്ങളും നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്, മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ജോലിയുമായി ബന്ധപ്പെട്ട് പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹു, വിഷമങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ജോലിയില്ലാതെ പറഞ്ഞവരുണ്ട്, ഹൈറായ ജോലി നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാൻ. റിസൾട്ടിന് വേണ്ടി കാത്തിരിക്കുന്നവരുണ്ട് അല്ലാഹുവെ, സന്തോഷമുള്ള റിസൾട്ട് നൽകണേ അല്ലാഹ്. ഹോസ്പിറ്റലിൽ കഴിയുന്നവരുണ്ട് അല്ലാഹുവെ, നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാൻ. ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളെ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നീ നൽകണേ അല്ലാഹ്, രോഗശമനം നൽകണേ അല്ലാഹ്. നമ്മൾ പലവരും രോഗം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, ശാരീരികമായ അസ്വസ്ഥതകൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് അല്ലാഹു. അതുക്കാറുകൊണ്ട് ബർക്കത്ത് കൊണ്ട് ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും നീക്ക് റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. രോഗങ്ങൾക്ക് നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ അല്ലാഹ്. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ, അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു മാരകമായ രോഗങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുടെ നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ക്യാൻസർ ഞങ്ങൾക്ക് നൽകല്ല അല്ലാഹ്, അറ്റാക്ക് നൽകല്ല റബ്ബേ. അത്തരത്തിലുള്ള മാരകമായ രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. കീറി മുറിക്കേണ്ട രോഗങ്ങൾ നൽകല്ല അല്ലാഹ്. ഓപ്പറേഷൻ ചെയ്യേണ്ട, ഡയാലിസിസ് ഇതുപോലെയുള്ള വലിയ രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങൾ ഒരാളെയും നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. അതൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാം നീ മാറ്റി തരണേ റഹ്മാൻ. എന്തെങ്കിലും മാരകമായ രോഗാണുക്കൾ ഞങ്ങളുടെ ആരുടെങ്കിലും ശരീരത്തിലുണ്ടെങ്കിൽ അതൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് വെറുതെയൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാം നീ മാറ്റി റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ നൽകണേ റഹ്മാനെ. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. കണ്ണേറ്, നാവേറ്, സിഹർ, പൈശാചികമായ ശർറ്, മറ്റുള്ള ഉപദ്രവങ്ങളിൽ നിന്ന്, അസൂയകളിൽ നിന്ന്, അങ്ങനെയുള്ള എല്ലാ ആപത്ത്, മുസീബത്ത്, ഇടങ്ങേറുകൾ, കെട്ടിക്കൊടുക്കുകളിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങൾക്ക് വലിയ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. ഏറ്റവർക്ക് നീ ബാത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്, ഏറ്റവും നീ ബാത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ശത്രുക്കളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ കാക്കണേ അല്ലാഹ്. സൂയാലുക്കളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ കാത്തുരക്ഷിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ കാത്തുരക്ഷിക്കണേ റഹ്മാനെ. കടം കൊണ്ട് പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്, കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഹൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അതുപോലെ രോഗചികിത്സയുമായി പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹു, ഒരാട് മുന്നിൽ കൈ നീട്ടേണ്ട, രോഗങ്ങൾ നൽകല്ല അല്ലാഹ്. പത്രങ്ങളിൽ പരസ്യം കൊടുക്കേണ്ട അയ്യോ രോഗങ്ങൾ ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്കും റബ്ബേ നീ നൽകല്ല അല്ലാഹ്. ഉള്ള ആരോഗ്യത്തില്, സമയത്തില്, ഞങ്ങളെ വീടുകളില്, സമയങ്ങളില്, ആരോഗ്യത്തില്, കച്ചവടത്തില്, ബിസിനസ്സില്, ഭാര്യ മക്കളില്, സർവ്വത്തിലും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട
സർവ്വകാര്യമുണ്ട്. ഒരുപാട് വേദനകൾ പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹുവേ, കൂടെ നിന്നവർ ചതിച്ചവർ പറഞ്ഞവരുണ്ട്, ബിസിനസ്സിൽ തകർന്നു പോയവരുണ്ട്, മാനസികമായി വല്ലാതെ വിഷമം വന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, മാനസികമായ എല്ലാ വിഷമങ്ങളെയും മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ, നീ ക്ഷമ നൽകണേ റഹ്മാനെ, അതുക്കാവിടെ മറക്കത്ത് കൊണ്ട് നീ ടെൻഷനുകൾ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്, മനസ്സമാധാനം നൽകണേ റഹ്മാനെ, അല്ലാഹുവേ മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് പിതാക്കളെ കൊണ്ടുവന്നവരുണ്ട്, ഹജ്ജിന് ഉംറയ്ക്ക് വരാൻ ഉദ്ദേശിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ ഉദ്ദേശിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹു നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്, തടസ്സങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾ ഇതിന് വേണ്ടി സമയം കണ്ടെത്തിയവർ, ആരോഗ്യം ചിലവഴിച്ചവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവർ എല്ലാം നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. നിനക്ക് മിസ്ല സവാബ് അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടവരുടെ ഖബറിൽ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും പരിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുകറമിൽ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ, സ്വർഗ്ഗപൂന്തോപ്പിൽ വെച്ച് 2 റക്അത്ത് നിസ്കരിക്കാൻ നിങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ വിധി കൂട്ടണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ, നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ ആതിനാ ഫിദ് ദുനിയാ ഹസന വഫിൽ الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. അല്ലാഹുവേ, മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളും കബൂലാക്കണേ അല്ലാഹ്. ഒരുപാട് പ്രതീക്ഷയോടെ എന്റെ അദ്കാറുകൾ ചൊല്ലാൻ വേണ്ടി വന്നിരുന്നവരാണ്, ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിച്ചുകൊണ്ട് വെറുതെ മജ്‌ലിസിലൊക്കെ പങ്കെടുത്തവരാണ്. അല്ലാഹുവയുടെ എല്ലാ കാര്യങ്ങളും അറിയുന്ന റബ്ബേ, എല്ലാം നീ സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തിയവർ, ലൈക്ക് ചെയ്തവരുണ്ട്, ഷെയർ ചെയ്തവരുണ്ട്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവരുണ്ട്, അങ്ങനെ പിന്നിൽ പ്രവർത്തിച്ച അടിമന്മാരടക്കമുള്ളവർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവർക്കും എല്ലാവിധ ഖൈർ ബറക്കത്ത് എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. ഡ്യൂട്ടിയുള്ള കാരണം നേരത്തെ ഇട്ടുന്നുള്ളൂ, പിന്നെ നമ്മൾക്ക് സമയം കിട്ടൂല, അതുകൊണ്ടാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും ഒരിക്കൽ കൂടി നന്ദി രേഖപ്പെടുത്തിക്കൊണ്ട് അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.